نبی پاک دی بارگاہ تے کرابی آیا اونٹ دے بچے دی نکیل ہاتھ تے پھڑی تے سرکار دی بارگاہ پہنچیا حضور فرماندے نے اے اونٹ دا بچہ بیچنا ہی عرض کیتی سونیا لے لو مصطفی کریم علیہ السلام نے اونٹ دا بچہ رکھ لیا تے صحابی اٹھ کے جان لگا نا حضور فرماندے نے پیسے کل لے جائیں پیسے میں دسا لگا دما دم مست کلندر صدیق دا پہلا نمبر سرکار فرماندے نے جا پیسے میرے یار ابو بکر صدیق تو لے جائیں پینڈو نکلیا تے حضرت مولا علی پاک کو لایا مولا علی فرماندے نے جی سرکار کی فرمایا ہے اگے حضور فرماندے نے کل میں نہ ملا تے پیسے ابو بکر صدیق تو لے جائیں تے مولا علی فرماندے نے جا پھر پوچھ کے سنیا جی ابو بکر بھی نہ ملے پینڈو پھر حضور دی بارگاہ سنیا جی ابو بکر صدیق بھی نہ ملے پھر حضور فرماندے نے پھر پیسے میرے یار عمر فاروق تو لے جائیں آ کے مولا علی پاک نو دسیا فرماندے نے جا پھر پوچھ کے جی عمر پاک بھی نہ ملے پینڈو بیچارا سادہ سی اونوں ایسی پیسے اج ٹال ہی جانے نے پیسے لب بھی جانے نے پینڈو بڑا سادہ دوڑ کے ادھر جاوے تے دوڑ کے ادھر آوے اونوں ایسی پیسے دی گل اج ہی چل پئی ہے پر علی پاک ویندے سن میں دیکھا تے صحیح مصطفی دی بارگاہ چ میرا نمبر کینو ہے میں دیکھا تے صحیح نمبر کینو ہے پر میں جا پوچھ کے آ جی عمر پاک بھی نہ ملے پیسے دا کی بنے گا پینڈو آ کے کیتی یار سلا جی عمر پاک بھی نہ ملے پر میں پیسے میرے یار عثمان غنی تو لے جائیں ہوں پینڈو چل کے حضرت علی پاک دی بارگاہ چایا مینوں نہیں پتہ سوڑ والا کتے بیٹھا پرساد ضرور دے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں پینڈو چل کے علی پاک کو لایا کون ہے دیوانی دے غلاموں مولا علی فرمایا نبی کریم نے کی فرمایا عثمان غنی